الحسين بزمن النبي صعد على المنبر قال سيأتي يوم يجتمع على قتلي بنو أمية يقدمهم عمر بن سعد. طبعا لما أقول الحسين صعد على منبر النبي والنبي حي، يعني ايش قد كان عمر الحسين؟ نظركم ايش قد كان عمره؟ يعني 4، 5، 3، الحدود هذه، الحدود يعني طفل بعده. صعد على المنبر قال سيأتي يوم يجتمع على قتلي بنو أمية يقدمهم عمر بن سعد كذا كذا. قال له لأبا عبد الله هذا منك أم من رسول الله؟ قال مني، مني. فلما نزل الصحابة راحوا للنبي قالوا له يا رسول الله هذا اليوم هذا ابنك الحسين قال فد حكاية كبيرة، هذا شنو هذا؟ قال شنو ايش قال؟ قالوا له 1، 2، 3. والأكبر مو هاي؟ قالوا ها. قالوا الأكبر سألناه منك يوم النبي؟ قال مني هذا. قال لهم دعوا حسينا فإن علمه علمي. حسين علمه علمي، علمي علمه، تركوه مالكم شغل.